ڪيترو چيومئي ته پوڙهيء جا فنگر لڳندا ئي ڪونه، ڌوتي پاڻ کي به تڪليف ڏنئي، اسان کي به تڪليف ڏنئي. ڇا ٿي پيو ڀلا جي هاڻي ته ڪهڙو فرق پئجي ويو. ڀلا هاڻي امان ۾ رت گهٽ آ، فنگر ڪم نه ٿا ڪن ته ڀلا ان ۾ اسان جو ته ڏوهه ناهي نه. يا ما شاباس ته وديء گڙ مان گڙجي اليو شاباس ته ذا ما. بابا هڪڙي صلاح ڏي نانيء کي زهر ڏي ڇڏ. ها ڇورا ماٺ ڪر ماڻهين نه ٻڌي. هه اهو ڇا ٿو چئين ڇورا؟ بس ڪر ڌوتي ڪجهه ڪونه چئين. ها خبر آ ڪجهه ڪونه چئين. ٻڌم اهي سڀ هي به هاڻي ايترو ڳالهائي ٿو امان لاء. خبر ڏي خبر ڪٿي آ ڇورو توارو. بس ڪري ڇورا وات ڳاڙها ڳالهائين ڪيئن ٿو. ڳالهائين ڪيئن ٿو؟ ڳالهايان انهيء لاء ته ڇوري تواري مون کان پئسا ورتا آهن پنجن ڏينهن لاء. مهينو پورو ٿي ويو آهي، پئسا ڪونه ٿو ڏي. جيتر پئسا نه ڏيندو، مان توهان کي هتان لنگهڻ ڪونه ڏيندس. شرم ڪر، شرم ڪر، بي حيا مون سان هينئر ٻچڙا ڪڍن. ٻچڙن ٻچڙن جو مون کي خيال ڪونه اٿئي، مان وڏو بي حيا آهيان. مون کي هتي پئسا کپن، پئسا. اڙي تون ته ڪو پيء جو پٽ ئي ناهين. ڇا ٿيو آ بابا، خير ته آهي؟ اڙي ڪارو ٿئي منهن، ڪهڙن ماڻهن کان پئسا ورتا ٿئي جو ٻچڙن سميت مون کي هتي روڪيو بيٺو آ. تنوير، تنهنجا مون ڏي پئسا آهن، بابا کي ڇا لاء روڪيو اٿئي؟ بابا سان امان وارا گڏ آهن. بابا وارن کي ڇو روڪيو اٿئي، ڇو روڪيو اٿئي؟ اڙي اهڙو معتبر ايندي پئسا ڪڍ نه. هل پري ٿي. ڇا جي لاء ٿوڙي هن کي ڌڪارين؟ توڙي ڪيرين. هل بابا هل ڪم ڪار ڪر پنهنجو هل. مان ڪير به هجان ان سان تون ناهين ٻڌل. ليڊيز جو رستو ڇا لاء روڪيو اٿئي تو؟ ليڊيز جي پٽ ڏي منهنجا پئسا رهيل اٿئي پنجن ڏينهن لاء ورتا هئس پورو مهينو ٿيو آهي پڇيس نه. ڀاء مان مڃان ٿو مون کان غلطي ٿي وئي مون هن کان پئسا ورتا ها پر اهو ته غلط آ نه امان وارن جو رستو روڪيو بيٺو آ. ڪارو ٿئي منهن، ههڙا ڪم نه ڪري ته هي ڏينهن اسان ڇو ڏسون. ڀلا هاڻي غلطي پنهنجي پٽ کان ٿي وئي آ، تون به ته ايترو نه ڳالهائيس نه. ماٺ ڪر ڌوتي ته ساهه نه ڪڍين. انهيء جو ساهه وڃي گهر ڪڍجئين، مون کي هتي پنهنجا پئسا ڏيو. ڳالهه ٻڌ ڙي ٽينگلا تون حال هنن کي ڇڏي وڃن، بعد ۾ توکي پئسا ڏئي وٺندا. اڙي بابا نڪر تون هتان پنهنجو ڪم ڪار ڪر وڃي هين. اڙي مان چوين ٿو منهنجي ڳالهه سمجهه. هروڀرو بحث نه ڪر مون سان. هنن سان ٻچڙا گڏ هن. عزت سان چوين ٿو هنن کي ڇڏ. ڇا اڙي تون اهڙو معتبر هين ڇا؟ هتان هل نڪر ٽر. اڙي مان چوين ٿو عزت سان سمجهه سمجهه عزت سان به سمجهاوين. ها اڙي عزت سان سمجهان ڇا ڪندي تون؟ نالو نالو ڇا آهي تنهنجو نالو ٻڌاء پنهنجو. نالو اڙي منهنجو تنوير آ تنوير آ ڇا ڪندي تون؟ اتي ئي بيهجان. آهين جوان جو پٽ ته اتي ئي بيهجان. بيٺو آهيان اتي بيٺو آهيان. هل. هل ڙي رستو ڇڏ مان بابا جو هل هتان هل. پري ٿي ڙي ڏينهن ڳيچي وارو تاڙ.